شاديون ڪيو ڇوڪرؤ نه ته وري رمضان اچيو ٿو. بابا شادي رمضان ۾ به جائز آ. ڀلا ستاويهه جي رات ڪيو پر ڀت رات جو ڪيو. ڇا ته برو هن ۾ خلق آئي آ. سڀ ته چيوس اي وري پوئتي ٿا ڏسن مون تي اعتبار ڪونهي. تنهنجي شادي ٿيل آ. اٿ وري ٻي به ڪر. ايڏو هاڻي تازي ڪئي. شادي پهرين رات کان پوء تازي ٿورئي آ پراڻي آ. ها. بروهي ياريء جا ڀلا اٿو. سنگت ۾ بروهين جو سئو ڏينهون ڪوهي ڇڏيو. سنگت ۾. باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13 ڪونه ڪن. جيڪا ڳالهه پڇندي چوندا ڪني خبر آ. الله اڪبر. اڄ بروهن لائوڊ به ڀلو گهرايو. گهڻو ڪري دريس ولي داد مان ڪتا ئي ڀڄي ويندا. لائوڊ هجي هي ڀلو. لائوڊ هجي به اهڙو نه. هاڻي جلسو ٿو ٿئي نه پوليس ڀڳي بيٺي آ لائوڊ بند ڪيو. اچ بروهن تنهنجو سوٽ ته ست ٽڪر ڪيان. خدا جو قسم ميلي جا لائوڊ هلن ٽريڪٽر جا لائوڊ هلن. مسجد جا لائوڊ بند، چريو آهيان ڇا؟ هاڻي ته وري عمران خان چئي ٿو ڪرونا اچي ٿي، ڪرونا اچي شادي هال بند ڇڙا ڀلا ڪمند ۾ سمهن. بس ڪر کجڙا. شاديون ڪيو ڇوڪرؤ ته لاڪ ڊائون ختم ڪيو. مون کان هڪڙي پوليس واري پڇيو ته لاڪ ڊائون ڇا آهي؟ مون چيو اڳيون به بند ته پويون به بند. Lock down. مان اڳلي رمضان ۾ تقرير ڪئي، جڏهن مراد علي شاهه ٻانهون پيو ٻڌي، نه نڪرو مري ويندؤ، نه نڪرو مري ويندؤ. مون چيو جيترا مرندا اوترا ڪڍنداسين. پنج پوڙها مرندا، 50 ڇورا ڪڍنداسين. هي جيڪي گهر ويهندا ٿريشر ڪونه هلائيندا. مون چيو هينئر اسان جي آدمشماري 22 ڪروڙ آ. لاڪ ڊائون ختم ٿئي ته اسان جي آدمشماري 44 ڪروڙ آ. اها منهنجي تقرير وزير اعليٰ مراد علي شاهه ٻڌي. پوء سردار شاهه کي فون ڪيو جيڪو عمرڪوٽ وارو. ان مون کي فون ڪئي، مون کي چيس سائين ٿو چئي هي ملو صفا چڙهيل آ. مون چيو چڙهيل ناهي هي جهل دٻ ملو آ. شادي شادي ڪجهه ته ڇوڪرن جو وات پاڻي ڪيان. جاٿي به وڃان ڇوڪرا چنبڙيا پيا آهن، جبو ئي ڦاڙي ڇڏيو. الله برڪت ڏي. امام داؤد کي جو وري شير محمد کي فون ڪئي اٿئي ته سائين لاء ٻه جبا موڪل. مون چيو الائي ايندا الائي مڙئي سائين قائم علي شاهه رو اعلان ڪري ڇڏيو اٿئي. سائين چئي ٿو نه ايندا باقاعدي بيٺڪ ۾ چئي ٿو گهرائي توکي اتي پنهنجي هٿن سان جبا پارائيندس. ڏاڍيان نه ٿا چئو سگا. بروهي ته سکي اٿو ڏاڍيان نه ٿا چئو. واڙي وا بروهي دبئيء ۾ ويٺا آهن بروهي ته به عالمن جي خدمت ڪن ٿا. قرآن وارن جي خدمت. او سڪندر بروهي اتان دبئيء مان او عمان ۾ آ اعجاز بروهي. اتان مون کي فونيون ڪندا آهن. الله قرآن وارن جا خادم بروهين کي الله دين لاء چونڊيو.